عبداللہ. عالم اسلامس مز یم ساروی کھوتہ بجہ تو عظیم شخصیت چھ تات مز چھ واریہ بوڑ تو عظیم ناو یوان. اک ناو حضرت جسٹس مفتی محمد تقی عثمانی صاحب دامت برکات ہن تہ یم یمو خطابات اور ملفوظات چھ فرمائمت مختلف مواقع پہ خصوصی طور جموں کن موقع پہ تات چھ مستقل طور پہ آز ون آمت کتابی شکل دن یت ناو چھ اصلاحی خطبات اور یہ کتاب آسہ تقریباً پنچہن شتوہ جلدن پہ ونکس مشتمل. ات مز اخ باب یمو قائم کورمت یت ناو چھ اولاد کی تربیت. خطاب کران کران چھ مفتی تقی عثمانی صاحب اکس موقع پہ فرماوان کہ اللہ تعالیٰ ہسا چھ خطاب کرت مسلمانس خطاب کرت فرماوان کہ اس میں امانت کے طور پر ژے اس میں دتمت اخ امانت واریہ کم اور قلیل محدود اور مخصوص اوقاتن خاطر واریہ کم ٹائم خاطر اس میں ژے حوالہ کورمت امانت یعنی چون اولاد چاہے بچی آس یا بچہ آس اگر ہسا چھ کوشش آست پور زندگی مز کرمت یہ اولاد گوس بنن اللہ تعالیٰ سن ذاتک اور جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہند ذات اقدسک تیل چھ ٹھیک تیل بنی یہ سون تہ یعنی اللہ تعالیٰ سن تہ جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم سن ذات اقدسک تہ اور بیئی بنی یہ چون تہ چانہ خاطر بنی راحت رسینی ہند سامان عافیتک سامان آرامک سامان اور دلش ٹھنڈک ذہنش ٹھنڈک اور جسمش ٹھنڈک اور اگر نہ ژے أمہ سنز کوشش آست امہ اعتبار کرمت اور ژے آست ات مز لیتو لال کورمت اور ژے آست یہ بڑے نارملی نیمت یہ کت بڑے کیجولی نیمت کت کہ مے نش ہسا اس اخ امانت چاہے بچی ہندس صورتس مز یا بچہ سندس صورتس مز اور امہ خاطر آست نہ ژے کوشش کرمت باوجود یہ کہ دنیا بنانے چ آست أمہ سنز ژے واریہ اصل کوشش کرمت مگر اخروی اعتبار اور اللہ تعالیٰ سن بننے اعتبار جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم سن بننے اعتبار آست نہ ژے مضبوط اور معقول کوشش کرمت کہین تیل کیا تیل مفتی تقی عثمانی صاحب برہ کن فرماوان کہ اللہ تعالیٰ سن سنت تم یہ کران کہ امسی اولادس کران پتہ یمن والدین پہ مسلط اور تمہ پتہ امس اس کوشش آسان کرمت پور زندگی مز کہ ام سن دنیا گوس گھن اصل اور یہ بنی میان خطر آرامک عافیتک آسانی سہولتک ٹھنڈکک سامان مگر پتہ کیا گھان پتہ یمن پہ گھان یہ مسلط اور اللہ تعالیٰ چھ پتہ امس دان یہند تہ بن کہین نچوڑ نچوڑ چھ اتھ کنیت کہ اس نہ اللہ تعالیٰ سن ہوک بنت جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم سن ذات اقدسک ہوک بنت اور سہ چھ پتہ والدین ہند تہ ہان اصل بنت کہین اللہ تعالیٰ سمجھ مت سمجھ تہ سمجھ. فی امان اللہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.